اسلام عليڪم دوستو شال والا خوش آهيو ٺيڪ آهيو اميد هوندي سڀ دوست ٺيڪ ٺاڪ هوندو جتي به هوندو خوش ۽ آباد هوندو دوستو منهنجو وفا ياسر آفيشل چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو فالو ڪيو شيئر ڪيو ۽ ان کي سپورٽ ڪيو ۽ لائڪ ڪيو دوستن ڏي شيئر ڪيو جيئن ته هر اچڻ واري نئين نوٽيفڪيشن تان دوستن تائين پڄي سگهي دوستو منهنجو چينل نيو هن جو مقصد اهو آهي توهان کي نيا نيا ولاگ ۽ نيا نيا وڊيو نيون نيون ڳالهيون نيون نيون شيون تان دوستن کي مان ٻڌائيندم ۽ ڪجهه دوستن کي يوٽيوب جي خبر ناهي جيڪي چوندا آهن ته يار هي هيئن آ فلاڻ آ ٽير آ هيئن ٿو ڪري هونئن ٿو ڪري ته دوستو ڪجهه دوست چوندا آهن ته يار يوٽيوب تي معنيٰ ٽائيم ضايع آهي هيئن آهي فلاڻ آ ٽير آ مٽير آ معنيٰ هي ٽائيم ضايع ٿو ڪري هيئن ٿو ڪري فلاڻ ٿو ڪري معنيٰ هن جو ڪجهه به ناهي ٿيڻو فلاڻ ٽير مٽير دوستو انهن کي مان اهو ئي ٻڌائڻ چاهيان ٿو ته يوٽيوب تي توهان کي ڪم ڪرڻ ۾ ٽائيم لڳندو ۽ توهان کي يوٽيوب جو ڪم سکڻو پوندو ۽ توهان کي يوٽيوب جو جيڪو ڪم آهي ان کي فوڪس ڪرڻي پوندي ذهن ويرائڻو پوندو تڏهن توهان يوٽيوب تي فيمس ٿيندا آهيو دوستو يوٽيوب توهان کي مشهور ٿيڻ سان گڏو گڏ توهان کي امير به ڪري سگهي ٿو. ته دوستو ڪافي ماڻهو مون اهڙا ٻڌا آهن جيڪي چوندا آهن ته يار يوٽيوب تي ٽائيم ضايع آهي هيئن آهي فلاڻ آهي ٽير آهي اهو بلڪل غلط آهي ڪجهه به ناهي سوشل ميڊيا جيڪا آهي اها غلط ناهي سوشل ميڊيا پنهنجي جڳهه تي صحيح آهي ماڻهن کي وائرل ٿي ڪري ۽ فيسبوڪ پيج ۽ يوٽيوب چينل اهي ٻه شيون جيڪي آهن ته معنيٰ توهان کي ٻه ايپ جيڪي آهن توهان کي پئسو ڏئي سگهن ٿا ۽ توهان کي ڪامياب به ڪري سگهن ٿا ۽ توهان جا جيڪي باقي جا ايپ آهن اهي توهان کي پئسو نٿا ڏئي سگهن هڪ يوٽيوب چينل ريئل ڪم ڪيو يوٽيوب چينل تي ۽ فيسبوڪ پيج تي به ريئل ڪم ڪيو ۽ توهان پنهنجو جيڪو ريئل ڪم ڪندا وي ان ۾ توهان کي فائدو ملندو ۽ يوٽيوب به توهان کي فائدو ڏيندو دوستو مان وفا ياسر آفيشل چينل تي اچڻ جو هڪڙو ئي مقصد آ ته منهنجي چينل کي سبسڪرائب ڪيو لائڪ ڪيو فالو ڪيو شيئر ڪيو جيئن هر اچڻ واري نئين نوٽيفڪيشن تان دوستن تائين پڄي سگهي. ته دوستو پنهنجي وفا ياسر کي ڏيندا اجازت چينل کي سبسڪرائب ڪندا السلام عليڪم.